تمام. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. کروڑوں لاکھوں ہزاروں درود نبی اکرم صلی اللہ علیہ وسلم پر اور آپ کی آل پر. دوستو، پہلا اتفاق کھاریاں پجن سپورٹس فیسٹیول جیٹ 2018 کے سلسلہ میں میں اس وقت جمال پور سیدہ گجرات سے براہ راست صاحب کی خدمت میں حاضر ہوں. گجرات کی فن کبوتر پروری کا ایک پرانا نام میری مراد سید قدیر حسین شاہ صاحب، جن کا تعلق جمال پور سیدہ سے ہے، وہ بھی اس ٹورنامنٹ میں شامل ہیں اور آج پانچویں اڑان میں انہوں نے بھی کبوتر اڑائے ہوئے ہیں. میرے ساتھ بیٹھے ہوئے ہیں سید قدیر حسین شاہ صاحب. شاہ جی، کی حال ہے؟ جی خیریت ہے سر، ٹھیک ٹھاک. شاہ جی، کس طرح رہے گا؟ ابھی کوئی نویدا ہے نا کہ نہیں؟ ان شاء اللہ سارے کامیاب ہوئے گا ٹورنامنٹ، تو کامیاب ہوں رہے گا اور ساتھ دے گا. تو کی دیکھتے ہو، کافی لوگ جڑے نے وہ کہہ رہے ہیں کہ اگر اس ٹورنامنٹ نو رانچی تو بعد رکھا جائے تو بہتر ہوگا. سر آٹومیٹک ہی رمضان تو بعد آ جانا، اگلے سال رمضان تو بعد ہی ہو جانا. یہ پہلی بار ہی آیا رمضان چھے، ماشاء اللہ بہت اچھا شوق ہو رہا ہے، روزہ بھلائی بھی ہو رہی ہے، عبادت بھی نال دنیا کر رہی ہے نال شوق بھی کر رہی ہے. بڑی مہربانی شاہ جی. تھوڑا کی نام ہے سر؟ محمد حنیف. کیڑی چھت تو آئے سی؟ چودھری فاروق سلطان پنڈی سلطان پور. چودھری فاروق پنڈی سلطان پور ان کی چھت سے ہی آئے منصف. آئیے ان سے پوچھتے ہیں کتنے بجے صبح اڑائے سر ایک بوٹر؟ پانچ بجے. پانچ بجے بوٹنیاں موہروں چیک کی تھیں سر؟ جی. پچھلیاں موہروں بھی چیک کی تھیں. تو چھت کتنے بجے کھلی؟ سوا پانچ. سوا پانچ. کبوتر آخری کبوتر کا بہن کا کی ٹائم ہے؟ کبوتر دے آخری بہن دا ٹائم ہے 8:30 بجے. 8:30 اس تو پہلا نظر آن لگ رہا ہے؟ سوا سات. سوا سات. یہ کبوتر جڑے کٹتے ہیں جی، اکثر دیکھا کس نے پتا ہے کوئی چھوٹ انہوں سات کبوتر پا سکتے ہیں؟ جی جی. جڑا کٹیا کبوتر ہوتا ہے وہ کوئی پروسیس ہوتا ہے؟ جی، انہوں رنگ لگایا جاتا. انہوں کتنے رنگ لگایا جاتا؟ پوٹ کے رنگ. پوٹ جی. چلو. تو کبوتر کتنے بیٹھ چکے ہیں شہر میں؟ جی، دو کبوتر. کتنے کتنے بجے بیٹھے ہیں؟ ٹائم دیکھو، ایک 7 بجے، ایک 10:19. تو دوستو، یہ تھا آج پانچویں اڑان میں سید قدیر حسین شاہ صاحب آپ جمال پور سیدہ ان کی چھت کا احوال. تو آج سید قدیر حسین شاہ صاحب کی چھت پہ دو منصف جو ہیں وہ منصفی کے فرائض سر انجام. تسی بھی پنڈی سلطان پور میں؟ اچھا، کٹھے آئے ہو؟ ٹھیک ہے، ماشاء اللہ. چلے، باقی بہت سے معاملے. جی جی، ٹھیک ٹھاک. کیسا جا رہا ہے شوق؟ بہت اچھا جی. اچھا جی، ہاں جی، شوق ہے؟ ہاں جی، شہزاد شاہ مدینہ سیدا تو. ماشاء اللہ جی، ماشاء اللہ. میرے استاد دی چھت ہے جی. جی ٹھیک ہے جی، دعا گو میرے واسطے اللہ کامیاب بڑھے، شوق اچھا کرن سارے دوست. تہاڈا کی حال ہے جی؟ جی شکر ہے اللہ پاک. کی نام تہاڈا؟ سید اون باس آف جمال پور سیدا جی. سید اون باس صاحب، تہانوں شوق ہے جی کبوتراں دا؟ بس منو ویکھن تک ہی. اچھا، ہاں بس تے نال میری رہائش بھارا دے نال ہی. اچھا اچھا، میں بس تھوڑا جا ویکھ ہو کے انہاں دے تہانوں ویکھن دے شوق ہے. اور جی بھائی جان، کی حال ہے؟ جی ٹھیک ٹھاک الحمدللہ. تہانوں شوق ہے کبوتراں دا؟ جی جی شوق. کی نام ہے تہاڈا؟ جی فیصل. فیصل صاحب، تہانوں ویکھن دے تک شوق؟ جی جی ویکھ دیا تک. ٹھیک ہو گیا جی، مہربانی جناب. چلو جی، پا جی. پجن سپورٹس میگزین کا کیمرہ مین ایرا بڑھ جی اس وقت جمال پور سیدہ سید قدیر حسین شاہ صاحب انہوں کی سامنے چھت ہے جی. انہیں چھت کا تمہیں شوق کرا رہے ہیں جی. یہ انہوں کے شاگرد نے جی. کی نام دسیا سی تو؟ سید شہزاد احمد. سید شہزاد احمد صاحب جی، مدینہ سجدہ تو جی. سید قدیر حسین شاہ صاحب ہوروں کی چھت جی ہے. کبوتر
ਕੱਢੋ ਇਹ ਦੋ ਕਬੂਤਰ ਬੈਠੇ ਨੇ ਜੀ ਇੱਕ 7 ਵਜੇ ਤੇ ਪੂਰੇ 7 ਵਜੇ ਬੈਠੇ ਹਾਂਜੀ 7 ਵਜੇ ਤੇ ਉਹ ਮਾਦੀ ਬੈਠੀ ਹੈ 10-19 ਇਹ ਮਾਦੀ ਜੀ 10-19 ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਇਹ ਕਬੂਤਰ ਉਰਲਾ ਕਬੂਤਰ ਕਬੂਤਰ 7 ਵਜੇ ਬੈਠਾ ਜੀ ਹਵਾ ਬੜੀ ਤੇਜ਼ ਹੈ ਜੀ ਅੱਜ ਬਹੁਤ ਤੇਜ਼ ਹਵਾ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਬਸ ਠੀਕ ਸੈਯਦ ਕਦੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜੀ ਉਹਨਾਂ ਦੀ ਛੱਤ ਹੈ ਜੀ ਉਹ ਸੈਯਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦੀ ਛੱਤ ਹੈ ਉਹ ਸਾਹਮਣੇ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੋਈ ਦੀ ਥੋੜ੍ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਸੈਯਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਐਡਵੋਕੇਟ ਉਹਨਾਂ ਦੀ ਛੱਤ ਹੈ ਜੀ ਸੈਯਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜੀ ਇਹਨਾਂ ਦੇ ਤਲਕ ਜਮਾਲਪੁਰ ਸੈਦਾਂ ਤੋਂ ਜੀ ਐਡਵੋਕੇਟ ਸੈਯਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਮੁੰਡੇ ਨੇ ਮੁੰਡੇ ਨੇ ਦੋ ਕੀ ਨੇ ਅਰਸਲਾਨ ਅਰਸਲਾਨ ਸ਼ਾਹ ਅਰਸਲਾਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਔਰ ਦੂਜੇ ਹਮਜ਼ਾ ਅਰਸਲਾਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਔਰ ਹਮਜ਼ਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜੀ ਇੱਥੇ ਸ਼ੋਅ ਕਰਦੇ ਨੇ ਜੀ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਜ ਜਮਾਲਪੁਰ ਸੈਦਾਂ ਦੇ ਜੀ ਗੁਰਦੁਆਰਾ ਨਵਾਂ ਦੇ ਮਨਾਜ਼ਰ ਨੇ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਫਿਰ ਦੱਸਣ ਲਿਆ ਸੈਯਦ ਕਦੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਮਾਲਪੁਰ ਸੈਦਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਛੱਤ ਹੈ ਜੀ ਸੈਯਦ ਕਦੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦੇ ਬਰੀਡਰ ਕਬੂਤਰ ਨੇ ਜੀ ਬਰੀਡਰ ਹੀ ਨਾ ਉਡਾਣ ਪ੍ਰਵਾਸੀ ਕਬੂਤਰ ਨੇ ਜੀ ਸਾਰੇ ਜੀ ਪ੍ਰਵਾਸੀ ਕਬੂਤਰ ਨੇ ਜੀ ਸੈਯਦ ਕਦੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਮਾਲਪੁਰ ਸੈਦਾਂ ਜੀ ਉਹਨਾਂ ਦੇ ਕਬੂਤਰ ਨੇ ਜੀ ਪ੍ਰਵਾਸੀ ਕਬੂਤਰ ਨੇ ਜੀ ਭਾਅ ਜੀ ਲਾਓ ਜੀ ਤਾਲਾ ਤਾਲਾ ਲਾਓ ਜੀ
ਜੀ ਇਸ ਵਕਤ ਲੈਂਡਿੰਗ ਪੋਜੀਸ਼ਨ ਦੇ ਵਿੱਚ ਜੀ ਸੈਯਦ ਕਦੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦਾ ਤੀਸਰਾ ਕਬੂਤਰ ਜੀ ਹੈ ਜੀ ਇਹ ਤੀਸਰਾ ਕਬੂਤਰ ਬਹਿ ਗਿਆ ਜੀ ਕੀ ਟਾਈਮ ਹੋਇਆ 11:01 'ਤੇ ਤੀਸਰਾ ਕਬੂਤਰ ਬੈਠਾ ਜੀ ਸੈਯਦ ਕਦੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਮਾਲਪੁਰ ਸ਼ਹੀਦਾਂ ਵਾਲੇ ਜੀ ਉਹਨਾਂ ਦਾ 11:01 'ਤੇ ਤੀਸਰਾ ਲੱਖਾ ਕਬੂਤਰ ਆ ਕੇ ਬੈਠਾ ਜੀ ਸੈਯਦ ਕਦੀਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦਾ ਜੀ ਤੀਸਰਾ ਲੱਖਾ ਕਬੂਤਰ ਜੀ 11:01 'ਤੇ ਆ ਕੇ ਬੈਠਾ ਜੀ 11:01 'ਤੇ ਆ ਕੇ ਬੈਠਾ ਜੀ ਤੀਸਰਾ ਕਬੂਤਰ ਜੀ ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼ ਜੀ।